من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین و سامعین، تساں نا میزبان نعمان شوکت ایک نئی ویڈیو کے تساں نی خدمت وچ حاضر ہاں۔ میں امید کرنا کہ ساڑے تکنے آلے تساں سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو۔ تے میں اے وی امید کرنا کہ ماشاءاللہ تساں رمضان وی ٹھیک جائی رہیا ہوسی۔ تے باقی اج میں موجود ہاں چھترو، محلہ خانقاہ مسجد وچ۔ تے اتھے اج افطاری ہے، جناب شاہد پاشا صاحب کرائی رہے افطاری، ماشاءاللہ بہت تگڑا انتظام ہے۔ تے باقی اس نے تھوڑے بہت مناظر میں تساں نے نظر کرساں۔ السلام علیکم۔ وعلیکم السلام، بسم اللہ۔ کیا حال ہے جناب شاہد پاشا صاحب؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ خیریت ہے؟ اور سناؤ، صحت بھی ٹھیک ہے؟ واہ واہ، اللہ نے شکر۔ اچھا، رمضان کیسا گزریا؟ رمضان بہت سوہنا ہے جی۔ جی۔ بڑا برکت والا مہینہ آیا۔ جی جی، الحمدللہ۔ تے خدا نیاں رحمتاں برسنیاں۔ کوئی شک نہیں۔ اس مہینے خدا نیاں رحمتاں برسنیاں اور میں آخنا کہ جو بھی لٹو نا، اس مہینے لٹو۔ لٹو، جی جی۔ زندگی ہے جس طرح جیاں، اس طرح لٹو۔ کوئی پتہ نہیں کہ کیا زندگی ساتھ ہے یا نہ۔ نہ دے، جی جی۔ اس طرح زندگی ہے، اس رمضان وچ جو کچھ کھٹن ہونا کھٹو۔ صحیح۔ اور دوسرے جنہاں نے ماں پیو زندہ ہے، جی، انہاں نی خدمت کرو اس مہینے۔ ماں پیو۔ عام بھی کرو، یہ نہیں کہ اس مہینے چ۔ جی جی۔ عام بھی ماں پیو نی خدمت کرو۔ صحیح۔ نمازاں پڑھو، اللہ کی یاد کرو، سبق پڑھو، قبرستاناں پر جاؤ، دعائیاں کرو، قبرستاناں کو صاف کرو۔ صحیح۔ رجحان پیدا کرو، پیار محبت نال۔ جی۔ اے اللہ نے حکم نال رمضان وچ کوشش کرو کہ میں آخنا کہ سارے مسجداں وچ افطاری کریا کرو۔ صحیح ہے۔ کیونکہ مسجداں آباد ہوئی ہیں۔ جی۔ اس طرح تساں تکی کنو کہ وزٹ کرو تو ساریاں مسجداں، اکثریت لوگ مسجداں وچ افطاری نہیں کرانے پے۔ جی جی، کونی۔ جتنے بھی یہ گھراں چ بئی افطاری کرنے، صحیح۔ ٹھیک ہے، پر، جی، نائس طریقہ ہے کہ تساں مسجداں وچ کرو، مسجداں آباد کرو۔ صحیح۔ کہ لوکاں نا رجحان بدھے، مسجد ساڑی جیڑی ینگ نسل ہے، وہ اپریشیٹ کرے کہ واقعی مسجداں وچ اساں جاں، صحیح ہے۔ مسجداں وچ انہاں نا پیار بدھے۔ بدھے۔ اساں جتنے بھی لوگ نمازی بھی ہونے، خاص کر تے جیڑے بچے لوگ جانے، جی، اساں انہاں کی چھکی تے پچھے باہر کڈی ہونے۔ صحیح۔ اساں آخنے تساں اگلی صفا چ نہ کھلو۔ کہ تن بچے جیڑے مستقبل آ، انہاں کی مسجداں وچ آنو، گھر آلے ماں پیو نال رہن، جی۔ مسجداں وچ اچھن، انہاں کی تربیت ہوسی، یہ سکھسن کچھ۔ بالکل، بالکل۔ کچھ نہ کچھ سکھسن، میسج آنا چاہیے بچیاں کی۔ جی، جی۔ پیار بدھنا اس طرح بچیاں کی رجحان پتہ ہو۔ صحیح۔ ساڑی مسجداں وچ یہ سسٹم ہی کوئی نہیں۔ جی۔ یہ تو ادروائز کوئی افطاری دے عام ہونی۔ جی۔ ادروائز افطاری مسجداں وچ دینا ہی کوئی نہیں پیا۔ آ، کونی جانا، جی۔ کوئی مسجد وچ تھوڑے جے اپنے حالی درویش ہونے جیڑے، جی، 8، 10 بندے ہونے۔ صحیح۔ چاہنا ہے کہ افطاریاں دا سسٹم ہر سال پکا ہونا چاہیے۔ جی۔ اور لوکاں کی پتہ ہونا چاہیے کہ ہر روز بندہ مسجد نے، جیڑے اس علاقے نے اپنے ہونے، اس مسجد وچ آئی جان، جی، افطاری کرن، صحیح۔ مسجداں آباد ہون۔ ٹھیک۔ باقی تساں نی کیا کوئی مصروفیت ہے رمضان وچ؟ رمضان وچ اساں اپنی مسجد دی افطاری نا سسٹم رکھیا وا۔ صحیح۔ اساں پر اللہ نے حکم نال ماشاءاللہ 25، 30 بندے ہوئی جانے۔ ماشاءاللہ۔ اساں گھر ہی سسٹم رکھیا وا، ایوری ڈے اساں پکوڑے، چپس، جی، گھر بنانے آں، جی۔ فروٹ گھر کٹنے آں۔ صحیح ہے، زبردست۔ سارا سامان جی مسجد گھنی جانے آں۔ جی۔ اساں نے اللہ نے حکم 25، 30 ایوری ڈے بندے ہوئی جانے، ساڑی دیہاڑ۔ بہت زبردست، انشاءاللہ اساں اتھے چکر لاساں۔ جی جی، اساں انشاءاللہ سر لازمی اتھے چکر لاساں۔ تے اپنے ناظرین کی اساں دساں انشاءاللہ۔ بہت مہربانی جناب، بہت مہربانی۔ ماشاءاللہ جی، شاہد پاشا صاحب اپنی زبردست جناب، اپنی ڈیوٹی بڑے احسن طریقے نال سارے انجام دئی رہے۔ تے باقی تکی سکنے ہو الحمدللہ بڑا زبردست ماشاءاللہ نظام ہے۔ تساں تکی کندا ہوسی کہ اج بہت بڑی افطاری ہے اتھے۔ یہ فروٹ آلیاں نال ادھر اگے تساں تکی سکنے ہو، اس وچ جلیبی ہے، پکوڑے، سموسے وغیرہ ہوسن۔ تے اے او پلیٹاں ہیاں، ٹھیک ہے، جیڑیاں پہلے تساں دسیاں، اے فروٹ نیاں پلیٹاں لگیاں وا۔ المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. وإلهكم إله واحد، لا إله إلا هو الرحمن الرحيم. إن رحمة الله قريب من المحسنين. وما أرسلناك إلا رحمة للعالمين. ما كان عادل یوٹیوبر، آدم ذیشان یوٹیوبر۔ او بھٹی، حسابے نا رولا کرنا۔